السلام علیکم سنگت، امید کریندے ہیں تساں سارے ٹھیک ہوسو، اساں وی تہاݙی دعا نال ٹھیک ہیں۔ تے اڄ اساں آئے ودے ہیں باغ گدڑ سے شوٹنگ کرݨ۔ تے ساݙے کولوں مہمان آندے ودن دوروں کولوں، تے ہݨے ساکوں اپݨا باغ ݙکھاؤ، شوٹنگ کرواؤ ساکوں۔ تے اساں آکھیا چلو آ ونڄو، اساں شوٹنگ کرویندے ہیں۔ بس او آندے پئن تے اتھائیں بھالا گھدی کھڑے ہاسے۔ چلو آ ونڄن، انہاں کوں شوٹنگ کرویندے ہیں۔ حمزہ، فون مار ہاں، مہمان کتھاں اپڑن اڄاں؟ چلو۔ الوا گودا چا۔ ہیلو۔ حال گودا کتھاں اپڑے وے، اڄاں تک نہیں وے آئے، اساں تہاݙی انتظار ہاسے۔ اچھا، اچھا، آئے ودے وے۔ ٹھیک ہے، جلدی آؤ، اساں انتظار اچ ہاں۔ ٹھیک ہے۔ آئے ودے ہن، آ وینے۔ چل۔ چوکیدار ہے۔ آ ڄلدے ہیں، آئے ودے ہوسن، گھن آنے ہیں، اتھوں دا وزٹ کروینے ہیں نا کوئی۔ چل، ڄلدے، آئے ودے ہوسن دا نیڑے۔ ہاں۔ گودا حالی توڑی نہیں آئے۔ دیر تھی ڳئی ہے۔ آ ویندن، توں انہاں دی چنڳی کر تے خدمت کریسیں، چاہ بوتل ہر شے پلیسیں انہاں کوں، تے چنڳی بہترین خدمت کریسیں۔ چل۔ گودا ایہو تاں نہیں جیڑھے ویندے پئن؟ ہاں، ایہو ہے، انہاں دی چنڳی کر تے خدمت کریں۔ چلو۔ السلام علیکم سنگت، کیا حال ہے؟ ٹھیک ہے؟ اساں جیڑھی جوان کوں ملݨ آئے سے، ݙیہدے پئے وے، اساں جوان کوں ٻہوں دور کنے آئے ہیں۔ کیا حال ہے سائیں؟ ٹھیک ہو؟ تیݙے اساں فین ہیں، اساں ٻہوں دور کنے آئے ہیں تیکوں ملݨ۔ تے اساں آکھیا اساں نکے زمیندار کوں ملوں، جیندے اتنا مونوٹائز چینل تھی ڳئے تے بڑی مخلوق پسند کریندی پئی ہے۔ تے ساݙے چینل وی ہے، اساں آکھیا اڄ انٹرویو کروں، ٻیا ٹھیک ہیوے، طبیعت شبیعت فٹ ہے؟ اے سنگت ݙیہدے پئے وے، نکا زمیندار ہے، کوں چاہیے اساں مونڈھے تے کھڑا ہے۔ تے ایندی وجہ کیا ہے، او وی تہاکوں لازمی ݙسیسوں۔ ٻیا ٹھیک ہیوے، خیر خیریت نال ہے، طبیعت ٹھیک سئیں، اللہ دا لکھ احسان ہے، خیر خیریت ہے۔ اساں ٻہوں دور کنے آئے ہیں، میرا دوست ہے، اے وی نظر آندا پیا ہوسی۔ سلام۔ سائیں، تساں ݙسو، تساں ٹھیک ہیوے؟ جی ہاں، تساں سݨاؤ۔ جی ہاں، اساں وی ٹھیک ہیں۔ تساں سائیں؟ اے تاں سائیں خیر خوشی نال ساکوں گھن آن، بڑی سفر آ، کچے دا علاقہ آ، اساں دور کنے، اساں تاں شہر دے رہائشی ہاں۔ تے جوان تہاݙا کوئی دیر نال چلو ڄلدے ہیں، وزٹ کروینے ہیں تہاکوں۔ چلو ٹھیک ہے سائیں۔ چلو سائیں، ونڄو تساں کوئی مہمان کیتے کوئی بوتل پاݨی، روٹی شوٹی کرو۔ روٹی شوٹی دا نہ پروگرام بݨاؤ سئیں، ماہ رمضان ہے، روزہ رکھیا ہوئے۔ اچھا۔ تے روٹی تہاݙی ادھاری تھی ڳئی، ولا انشاءاللہ تعالیٰ لازمی آسوں۔ تے تہاݙے باغ دا وزٹ وغیرہ کریندے ہیں۔ چلو، چلو۔ اے باغ اپݨا ہے ماشاءاللہ، تہاݙا اپݨا ہے؟ ہاں، اے اپݨا ہے۔ اچھا، اے رقبہ کݨک وغیرہ اے وی تہاݙی اپݨی ہے؟ اے یکی اپݨی ہے۔ ماشاءاللہ سئیں، ماشاءاللہ، اللہ سئیں تہاکوں ٻہوں کجھ ݙتا ہوئے ماشاءاللہ مانا۔ اچھا، ٻیا تہاݙے کوئی بھرا وغیرہ وی ہن، کلھے ہیوے تساں؟ ہن پئے۔ اچھا، ماشاءاللہ سئیں، ماشاءاللہ۔ ٻیا ٹھیک ہیوے، خیر خیریت نال ہیوے؟ جی ہاں، تساں سݨاؤ اپݨا حال۔ ٹھیک ہے سائیں، اللہ دا لکھ احسان ہے، خیر خیریت ہے، شکر ہے سئیں، دعا ہووے تہاݙی۔ ٻہوں دور کنے آئے ہیں، اساں تہاݙے بڑے فین ہاسے۔ اساں ملݨ آئے، اساں آکھیا نکے زمیندار کوں اڄ ملوں، ساکوں اے پتہ کوئی نہ جو اڄ وزٹ تے پئے، اڄ بڑی ساری خوش قسمتی ہے، تہاݙا باغ وغیرہ ہی ݙیکھ گھدے سے، تہاݙی فصل وغیرہ ہی ݙیکھ گھدے سے۔ چلو آؤ، ایݙے تہاکوں وزٹ کروینے ہیں، چیک کرو، اے کنیاں دا باغ ہے سائیں۔ اچھا جی، ماشاءاللہ۔ اے چیک کر گھنو سائیں۔ واہ سائیں واہ۔ تساں آسو ہک، میں دعوت بݨیساں تہاݙے کیتے۔ جی ہاں سائیں۔ تساں آسو سائیں۔ جی ہاں سائیں۔ باغ تہاکوں امب شمب کھویسوں، تہاکوں دعوت بݨیسوں۔ ہاں سائیں، امب اللہ دے حکم نال سائیں، امبیں دی فصل تہاݙی تیار تھیندی پئی ہے ماشاءاللہ، اللہ دے حکم۔ ہاں، اے تیار۔ اچھا، اے ویچا ہوئے باغ یا حالی وکیا کوئی نہیں سائیں تہاݙا باغ؟ اے کائنی وکیا کھڑا حالی۔ اچھا سائیں، حالی اے باغ وکیا کوئی نہیں، واہ سائیں، ماشاءاللہ، ماشاءاللہ۔ باغ وی ماشاءاللہ ڈھیر سارا ہے پیا، مربعے کھن دے وچ ہے پیا؟ ہاں، اے یکا چنڳا بھلا باغ ہے۔ ماشاءاللہ سائیں، ماشاءاللہ۔ تے اساں آ جیویں ڳئے ہیں خوش قسمتی دے نال، تے ساکوں تساں انٹرویو وی لازمی اپݨا ݙیسو سائیں۔ ہاں، ہاں، ڄلو آؤ، ٻہنے ہیں۔ ٹھیک ہے۔ سنگت ݙیہدے پئے وے، اساں آئے ہیں ٻہوں دور کنے، تھکے ہوئے ہاسے۔ تے نکے زمیندار کوں اساں ملݨ آئے ہیں، ٻہوں دور کنے سفر ڈھیر سارا ہئی۔ تے ماشاءاللہ ݙیہدے پئن سارے ناظرین، اساں ایندا انٹرویو وغیرہ کرݨ آئے ہیں۔ تے اساں انٹرویو کریسوں۔ تے کوئی سوال جواب پچھسوں ایندے کنے۔ ناظرین جیڑھے ہن تاں متفقہ تھی کے سݨسن بھئی کیا کجھ اساں پچھے تے کیا کجھ جواب ݙیندے۔ اچھا سائیں، نکا زمیندار، تہاݙا چینل دا ناں تے ہے نکا زمیندار، تہاݙا اپݨا مشہور ناں کیا ہے تہاݙا سائیں؟ ثناء اللہ۔ ثناء اللہ سائیں۔ اچھا سائیں، تہاکوں شوق کیویں پئے ایں چینل بݨاوݨ دا؟ اے شوق کیویں، چند ترائے بندے سنگت ہئی اپݨی۔ اچھا سائیں۔ انہاں ہی آکھیا ایہو چینل بݨاؤ سائیں۔ دوستیں مشورہ ݙتے بھئی تساں چینل بݨاؤ، تہاکوں یعنی کہ بھئی ایندے وچ نکا زمیندار، تہاݙا ناں تے ہے نکا زمیندار، تہاݙا رقبہ کتنا ہے سائیں؟ رقبہ 3 مربع۔ 3 مربع، ماشاءاللہ۔ اچھا، اے تہاݙا اے جیڑھا امبیں دا باغ ہے، اے کتی مربع دے وچ ہے پیا سائیں؟ اے 3 مربعے پورے ہیں۔ 3 مربعے، اے رقبہ 3 مربعے دے وچ تہاݙا، رقبہ ہی 3 مربعے ہے، باغ وغیرہ ہی ہے، اوندے وچ تساں فصل وغیرہ ہی کڈھی ہوئی ہے۔ اچھا۔ ہاں۔ اچھا، باقی تساں بھرا کتی ہیوے؟ تساں کم کاروبار جو کریندے وے، تو تہاݙا اتنا زمیندار ہے، تیݙے ٻئے بھرا کتی ہن؟ ترائے بھرا ہیں سائیں۔ اچھا سائیں۔ او ٻئے چھوٹے ہن تہاݙے کہ نہیں وݙے ہن؟ وݙا وݙا میں ہاں سائیں۔ اچھا۔ ٻئے چھوٹے ہن میرے کولوں۔ اچھا، او کیا کم کریندن چھوٹے جو ہن سائیں؟ او کشے کم کائنی کریندے سائیں۔ اچھا سائیں۔ سارا کاروبار میرے سر تے ہے۔ صحیح ہے۔ اے سائیں میرے ٻیلی ٻیٹھن۔ اچھا، ماشاءاللہ۔ انہیں دے سر تے ہے، سارا کم ایہو کریندن۔ اچھا سائیں۔ ہاں۔ اے سائیں ناظرین نظر آندا پیا تہاکوں، 3 مربع رقبہ ݙسیندے ٻیٹھن تے ایندے جوان دے ݙو بھرا ہن جیڑھے ہن او چھوٹے ہن، کم سارا کاروبار ایندے سر تے سٹیا ہوئے تے سارا کم کار ایندے دوست ہن جیڑھے ݙو ٻیٹھن تے ایہے سنبھلیندن۔ اچھا سائیں، تیݙا ناں؟ محمد زوہیب۔ زوہیب خان، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ خیر خیریت نال ہیوے؟ تہاݙا ناں سائیں؟ امیر حمزہ۔ امیر حمزہ بھائی۔ اچھا، تساں نکے زمیندار دے یار بݨے ہوئے وے، اے تساں سارا کم کاروبار سنبھالی پئے، تہاݙے نال ایندا کیویں تعاون ہوندا پیا؟ چنڳا تعاون ہے۔ اچھا سائیں۔ ماہ رمضان اچ ہر چیز، اچھا، صحیح ایہو کریندے۔ اچھا۔ تے اونویں تہاݙے نال ول ڈھل یعنی کہ صحیح کیتی پیا رہندے، تہاݙے نال زیادہ تعاون کیتی پیا رہندے۔ اچھا زوہیب بھائی، تہاݙے نال وی ایویں تعاون کریندے؟ جی ہاں۔ اچھا۔ واہ بھائی واہ۔ اچھا، بڑے فیمس تساں سٹار ہیوے۔ تے تہاݙا ٻہوں دور دور تئیں ناں ہے، تے ٻہوں دور کنے اساں تہاکوں صرف چینل تہاکوں ݙیکھ کے آئے ہیں، بھئی اساں انٹرویو وغیرہ کرݨے۔ اچھا، اے تہاکوں یعنی کہ انٹرویو کرݨ دا مقصد ایہو ہے، تے پچھݨا لوکاں کوں ݙسݨا ایہو ہے ناظرین، بھئی تہاݙے چینل مونوٹائز تے ہے پیا، جی۔ تے تہاݙی ارننگ وغیرہ آندی پئی ہے، تہاݙی کتنا کجھ مہینے وچ آ ویندی ہے؟ آ ویندی ہے چنڳے مہینے۔ اچھا، نکا زمیندار ہے، چینل تہاݙا مونوٹائز ہے ماشاءاللہ، تے ارننگ وغیرہ آ ویندی ہے، جیکوں اساں سرائیکی زبان وچ آہدے ہیں بھئی تنخواہ وغیرہ یا بندے دی اپݨی محنت ہے، تے تہاکوں چوکھی کجھ مل ویندی ہے؟ اے نہیں سے ݙس سڳدے۔ اچھا، کیا وجہ، کیوں نہیں ݙسیندے؟ اے اونویں متاں ڈاکہ لڳا۔ محبوب بھائی، اساں ات ڳالھوں 2-3 ہزار جیب رکھی ودے رہندے ہیں، سرگٹ پاݨی کیتے۔ اچھا سائیں۔ بیڑے کیتے۔ اچھا۔ تے باقی ساݙا پیسہ بینک اچ ہوندے۔ ماشاءاللہ سائیں، نظر آندا پیا تہاکوں۔ ناظرین، اے ݙیہدے ٻیٹھو سے، بندہ نکا جیہاں ہے۔ تے جیویں سٹار ہے، ڳالھ وی واقعی سٹار والی کیتی سی۔ او آکھے، ہاں تے زمیندار پیسہ وغیرہ جیڑھا ہے نا، سارا بینک اچ رکھیا ہوئے۔ سنگت ڳالھ ہے، ساݙا انٹرویو تہاکوں ٻہوں پسند آیا ہوسی تے اساں ہݨ اجازت منگدے پئے ہیں۔ نکا زمیندار ساکوں اجازت ݙے تے اساں ٻہوں دور کنے آئے سے، تھکے ہوئے ہاسے۔ اچھا، نا، تہاکوں روزہ ہوسی، تھکے ودے ہو۔ نہیں سئیں، نکا زمیندار کوئی نہیں، تیݙے شکر گزار ہیں، اساں دور کنے آئے، اساں تیݙے ٻہوں وݙے فین ہیں۔ تے تیں ساکوں انٹرویو دا موقع ݙتے۔ ساݙے بھائی دا سائیں چینل ہے محبوب سناواں، لائک کریسو تے سبسکرائب کریسو تے کمنٹ کریسو۔ ساݙے محبوب بھائی دے چینل کوں گھنٹی والے نشان تے دبیسو فل۔ ٹھیک ہے، نکا زمیندار اساں ویندے پئے ہیں، اجازت منگدے ہیں۔ ٹھیک ہے۔ تے نکا زمیندار، تھی ڳئی۔ ٹھیک۔ نکا زمیندار، اساں وی اجازت منگدے پئے ہیں، ٻہوں دور کنے آئے ہیں۔ تے تیݙا انٹرویو کیتے سے، بڑا، یعنی کہ ساکوں خوشی تھئی ہے۔ تے اساں ہݨ اجازت منگدے ہیں، تہہ دل نال ساکوں اجازت ݙیوا ہے۔ تے انشاءاللہ تعالیٰ وت ملسوں، دعائیں یاد رکھا ہے۔ ٹھیک ہے، دعوت تھی ڳئی۔ جی ہاں۔ تے دعوت تے آسوں انشاءاللہ تعالیٰ۔ کیدی دعوت ساکوں کھویسو، کیویں کیویں حال ہے؟ اے آندے لائے آنن، کوئی دعوت بݨیسوں تہاݙے واسطے۔ جی ہاں سائیں۔ تساں آسو ضرور۔ ٹھیک ہے، انشاءاللہ تعالیٰ لازمی آسوں۔ ونڄو بھائی، انہیں کوں پہنچاؤ، توڑ بس تے چڑھا کے آسو۔ ٹھیک ہے سائیں، ٹھیک ہے سائیں۔ بس تے وی لازمی چڑھا کے آوݨ سائیں، اساں کوئی نہیں ویسوں پئے، مسئلہ تے کوئی کائنی سائیں۔ ونڄو، ونڄو تساں بس تے انہیں کوں چڑھا کے آؤ، مہماناں کوں۔ ٹھیک۔ روانہ کر کے آؤ۔ ونڄ جی ہے، ونڄ۔ مہمان ہݨ لنگھ ڳئن، ساݙے چینل کوں فل سپورٹ کریسو، مہماناں دے چینل کوں فل سپورٹ کریسو۔ ہݨ امب ٻورا چیندا پئے، ہݨ کوئی ٻیلی کھڑوں، کوئی ہی نہیں تاڑ۔ جی ہاں، تاڑ، ساوی وات ساݙا سونا سن، ڳولا سو پلا۔ چلو۔ ڄلو ہݨ ڄلو، ماحول دی کرݨی ہوسی تائیں۔ چلو۔ ہاں، ٻیا بندہ کݙے ڳیا ہا؟ مہمان نال لاویں بھیجا۔ اچھا، اچھا، چلو، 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 کم کرو۔